دیوان وش نہیں بے جاکا۔ 11 مارچ 2020 ءِ کالم، کسہ کسہ۔ من ءَ مرچی 15 سال بی کہ شال ءَ آں۔ اے تاک ءُ کسہ ءِ نام ءُ واب ما ہمے موسم ءَ دیستگ۔ قاسم پراز اے کسہ ءَ زانتگ ءُ نہ شمشتگ۔ بلوچاں دیریں گوشتگ کہ پہ دلکش ءَ نباں کار جوانیں۔ اے گپ ہچ رد گوشگ نہ بی، پرچا کہ مردم ءِ دل باز لوٹی، بلے دل ءِ پدا ہرچی نہ بی۔ مردمے کہ جہد بکن، باز برا دل ءُ ارمان ءَ چہ گیش ہم شریں کار کرت کن۔ زند ءِ دراجیں سپر ءَ چندے ارمان بگندے بہ سبزاں، بلے ہر نیمگ ءَ بہار ءُ ساچان بہ بی، چو نہ بی۔ بلکیں بازیں چیز ءَ ابرم بی کہ مردم وتی تب ءِ قید ءُ بنداں چہ آزاد بوت نہ کن۔ شریش کنرے بیت نہ کن، ءُ کہ جور گلابے بوت کن، بلی کہ ہمرنگ ءَ۔ بلے چو ہم من دیستہ کہ بازیں چیزے کہ بئیگی نہ ایں ہم بی ءُ بازیں چیزے بئیگی ایں ہم نہ بی۔ بلے من کہ کسہ ءِ جار پرینت یک برے ءُ سک تکانسر بیتاں کہ باریں اے کار ءَ کرت کناں کہ نہ۔ پرچا کہ منی وسوس اے نیا کہ نویسوک نیست، نویسوک بازیں، شر ءُ گندگ ءِ گپاں نیاں۔ وسوس ہمیش کہ اے حساب ءَ کہ من نیت کرتگ ءَ بلوچی ءِ کسہی لبزانک ءِ ردا بے دروریں تاکبندے شنگ بکناں، کرت کناں۔ بلے دل ءَ وابے گون ات کہ ہر روچ نوکیں موج آران ءَ کہ نوں بجگی نئیں، وابے کہ دیستہ آئی ءِ مانا ہم دیما کئے۔ چونینے بی، ایشی ءَ پہ ساری ءَ مجیڑ، وت ءَ بزگ مکن۔ کسہ وتی رنگ ءُ دروشم ءَ نوشتانک ءُ کسہانی ردا من ءَ دوست بوت۔ ہر کس ءَ وتی چیز دوست بیت۔ کسہ ءَ کہ من یک شونکاری ءِ بدل ءَ وانوکی ءِ بستار ءَ ونت ہم من ءَ دوست بیت۔ آ گپ کہ من ءَ جنگی آں، ایشاں کہ بلوچی ءِ وانوک دنیگا تاککاری ءُ تاکانی ربیت اشانی بارہ ءَ جوان سرپد نہ انت۔ آئی ءَ ہر ہما چیز دوست بی کہ آئی ءَ بارے گون بی۔ چوشیں مردم کم آں کہ وت ہور نیاں یا نباں ہم وتی دوستی ءِ گپ ءَ جناں۔ کسہ ءِ تہا یک دو نبشتانک ءُ کسہ گوں من گار بوتاں، چوکہ آیاں واٹس اپ کرت اتاں۔ آیاں کہ کسہ دیست، من ءَ ہمے گوشتش کہ زاناں ترا مئے چیز دوست نہ بیتگاں، تو چاپ ءُ شنگ نہ کرتگاں۔ اے ہم رد نیاں، بلے چوشیں نادوستی ءِ گپے نیست ءَ۔ بلے مزنی و ہمیش کہ یکبرے ایشاں بگوشتیں کہ جوانیں تاکے تو چاپ ءُ شنگ کرتگ۔ مئے تب ءِ دوستی ءُ نادوستی مدام ہمے رنگیں باں۔ لبزانکی دیوانے چنچو ہم وش ءُ سوبمند بہ بیت، داں ما وت گون نہ بیتگیں، ہچ رنگ ءَ دوست کنگ نہ بیت۔ اگاں وت ہوار بوتگیں، بزاں اودا چیزے ونتہ، چنچو ہم نہ وش ءُ بے سوبیں دیوانے بہ بیت، ڈوبارگ بیت۔ کسہ ءِ چاپ ءُ شنگ ءَ پد منی نزیکیں برات ءُ سنگتاں ہم چو نوشتہ، من کسہ ونتہ۔ جوانیں تاکے، باید شمئے کار ءَ برجاہ بدارے کہ چریشی بلوچی ءِ کسہی لبزانک ءِ ربیت دیم ءَ شت کن۔ من ءَ بگندے نوں ساڑا ءُ توسیپ درکار مہ بی، بلے یک ربیتے و لازم است کہ مردم چیزے کہ دیما کاری، دلمانگ ہم بی کہ مردم ایشی سرا گپ بجناں۔ بلکہ چو ہم من دیستہ کہ مئے چندے سنگت ءُ ہمراہ اردو تاک ءُ تاکبنداں فیس بک ءَ دیاں، آیانی توسیپ ءَ آیانی دپ چنکے آپ ہم داں، بلے وتی زبان ءِ تاکانی توسیپ ءَ واہ ہم گوشت نہ کناں۔ پدا ہمے زبان ءُ راج ربیدگ آیانی دیمروی ءَ وتی دردواری ءَ ہم چیر دات نہ کناں، بلے وتی نزیک ءَ رستگیں جنز ءُ تواراں چہ پراموش انت۔ چندے واجہ ءُ سنگت ءَ الم گوشتہ شما شریں تاکے کشتہ، بلے ہزار ءِ تہا دو ءِ گپ مزنیں مثال ءُ درورے نہ انت۔ درآمدانی مردم چی گلگ بکن، آ و چنائی ہم بلوچ ءُ بلوچی، آ و چنا ہم بلوچی ءُ بلوچ اشاں پہ وتا بار ءُ جنجالے سرپد باں۔ چہ وتیگاں بے اوست چی درآمداں چہ گلگ۔ من نہ گوشاں تاکانی توسیپ ءَ تاک سیاہ کنگ بہ باں، بلکہ آیانی سرا سرجم ءَ نبیسگ ءُ آئی ءِ جوانتر کنگ ءَ پہ وتی گپ ءُ لیکھاں دیما آرگ ہم ہژدری انت، پرچا کہ شر ءَ بے عیب ءَ نہ بیت۔